Hello, my name is Miss Shaima and today we will take new lesson. Today we will have English vowels الحروف المتحركة. الأول هنسمع حروف اللغة الإنجليزية. Listen اسمعها. A B C D E F G H I J K L M N O B Q R S T U V W X Y Z. كده خلصنا الحروف. So we have 26 letters 26 حرف. 21 consonants 21 حرف ساكن. And 5 vowels 5 حروف متحركة. Let's sing song. يلا نغني مع بعض أغنية الحروف المتحركة. ال A ضربت E قالت I O U. A E I O U. The vowel letters. Vowels حروف متحركة. زي ما قلنا كل حرف متحرك ليه صوتين طويل وقصير. يلا نشوف أمثلة على short vowels long vowels. Long A grapes. Short A apple. Long E feet. Short E elephant. Long I kite. Short I igloo. Long O boat. Short O octopus. مرة نطقنا ال O ومرة O. Long U glue. Short U umbrella. فهمنا من الأمثلة إن صوت letter A و A. letter I ليه صوتين I E. letter E ليه صوتين و E. letter O ليه صوتين و O. letter U ليه صوتين short و long و U. احنا كده أخدنا حروف اللغة الإنجليزية الساكنة والمتحركة. عرفنا كمان إن كل حرف متحرك ليه صوتين طويل وقصير وأخدنا أمثلة. نذاكر كويس وأشوفكم في فيديو جديد. باي باي.